زمانہ بدل بوگ ءِ ہمراہی ءَ وتی اندر ءَ پیدا بوتگیں جاوراں اوں بدل کنت۔ پہ یات کنگ ءَ لہتے گپ ءُ کسہ پش کپیت۔ اے الم نہ انت کہ ما ہمے زندگی ءَ ایوک ءَ وتی چماں گوں بچاریں۔ برے برے کسہانی پریچگ ءِ واستا زندگی دگرے چماں گوں چارگ لوٹیت۔ گڑا پہمے بلوچ آباد ءِ کسہ ءَ۔ بلوچ آباد ءُ رسول آباد دو انچیں ہلک انت کہ دیم پہ دیم انت، بلے ادا مردمانی زندگی ءُ زند چہ یکے دومی ءَ باز جتا انت۔ بیا ندارگ کنیں ہمے وت ساچیں کسہ ءُ کارستاں۔ بروان مروارد سرینی، وت بروان مروارد سرینی، دگہ سازی دلے ٹپاں کشینی، او دگہ سازی دلے ٹپاں کدینی، وتی بروان مروارد سرینی۔ او سکیں بے غیرتاں، وتی جنکانی کمائی ءَ وراں۔ جنک نوکر کتگاں، رواں شہر ءَ روکو ءُ پولیو واریناں۔ مارا 200 بر آرام ہمے پیسہ۔ اڑے من گوشاں اے پیسہ مئے واسطہ ایکے گوشت نہ ایکے۔ کجا شتا دور ءُ باری کہ مئے جنین ءُ جنک روچ نہ دیستگاں؟ او مرچی من رسول آباد ءِ مردماں گنداں، منی عقل کار نہ کن۔ وتی جنکانی کمائیاں زوراں آرت ءُ شکر کناں۔ تھو، تھو۔ ہک کہ شما بڈتینے۔ رسول آباد ءِ درسیں مرد نامرداں۔ اڑے مستریں بے غیرتیں جندے۔ من گوشاں بلوچ آباد ءِ مردماں۔ آیاں وتی چک لوگ ءَ قید کتگاں، پورا آیاں انسان نہ سمجھاں۔ تو اتکگے ادا مزنیں گپ جنے؟ ہاں؟ یلا کن۔ یا مکس یل دے منا۔ تو دانا منا۔ ارے یلا کن منا۔ من گوشاں یلا کن۔ ارے کن مت میں گوشاں۔ ارے یلا کن نا۔ ارے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ شما وانگا روگا ئے؟ آؤ۔ باجی اتکگاں؟ جی آؤ۔ بروئے گو بروئے۔ اللہ شمئے مدد تے۔ چہ جنین ءَ لجبرین ءَ مات ءِ سنٹی بہتریں۔ چہ میر تاجل ءِ سروکی ءَ بے سروکی بہتریں۔ ہو، ما زاناں کچک ہمبے نہ بیت۔ تو چے زانے؟ میر تاجل ہما ہمبے تہا پچیت، بلے ظاہری نہ دنت۔ من بس لوٹاں منی راج ءُ قوم ترقی بکن، دیما برو، ایندگہ قوماں گوں ہمکوپگ بہ بی۔ چو میر تاجل ءَ رسم رسم، غیرت غیرت۔ چو ما اوشتاتگیں ہاپ ءِ وڑا بئیں۔ گئے چون بندے؟ بو کنے۔ واجہ، واجہ، میر، منا، منا۔ ہاں رحیمک، چی بیتہ ترا؟ کیا ترا آس داتا تو چو روک ء جمبور ء پیداک ئے؟ بچار رحیمک، تئی گپ کنگا چہ پیسر من ترا یک گپے گوشگ لوٹاں۔ اشتر ء دزی کنکنزی نہ بی۔ دشمن ہوں دارے، مرگا ہوں ترسے۔ اے پل منافقت ایں، پل منافقت۔ رسول آباد ء مردمانی دستا لٹ وارتا پیداک ئے منی حال دیگا، گڑا ترا من وت کشاں۔ واجہ منا معاف کن۔ من بارو ء ہوٹل ء چاول ء تو من رسول آباد ء مردماں جنگ شروع کو۔ او پدا میں زالبولانا بے رنگی ساہ و بدے ہم کت۔ منا برداشت نہ بو۔ منا رحیمک، منا بجنے۔ کم بیا۔ منا بجنے کہ تو رسول آباد مردم پرچا نہ کشتگاں؟ پرچا نہ کشتگاں تو رسول آباد مردم؟ تو بلوچ آباد نام بدنام کتا رحیمک۔ چو لگورانی پیما پیداک ئے واجہ، من رسول آباد مردم جتا۔ واجہ، من رسول آباد مردم جتا۔ او ماں، منا میدان یلہ دیوکیں مرگ ہچبر دوست نہ بی، اشکت تو؟ من چشیں مرگاں وتی بنجاہا نہ بنداں کہ آ کاڑہ ء یل بدنت و بتچیت۔ رحیمک، منڈی چم، ترا مرگ لوٹگا ایں۔ نہ واجہ، منا معاف کن۔ معافی، معافی گنجائش منی کرا نیست۔ تو بلوچ آباد ء نام بدنام کتا، من ترا معاف بکناں؟ معاف ترا۔ السلام علیکم۔ وای تو جوڑے ڈڈے تیارے درنگے وشے برابر ٹڑے تبز وشے آپ والا شیر والا کاہ والا چاہ والا ناون والا ہی والا آ والا برزے مردم جالے مردم ایکشے مردم آکشے مردم بانکلینک والا درا جوڑو وشو برابر۔ اللہ ترا وشو جوڑو برابر بکنا۔ ما؟ او۔ ما ہچ نہ لوٹاں۔ ابا روچے شارے، روچے بازارے، روچے دمکے، یہ جنک دارگ نہ بئی با۔ ما زانے جاگے وتی دیما سیاہ کن۔ جنین چک لوگ ءِ زینتے۔ توبہ توبہ، جنین چک ءَ کیا گوشتہ ڈنا در کایاں؟ اے مزنیں گناہے۔ توبہ توبہ، پردہ داری ہلاس بوہگا انت، جنک بچکانی ہمکوپگ بوہگا انت۔ تئی جنک خرابیں۔ تئی جنک ڈنا روت، شہرا روت۔ بلے گوشداروکاں، من و شمئے مہماندار جان بی بی و شما منا گوشدارگئے پروگرام جنزا۔ گلے گوشداروکاں، مرچی من شمئے گونا یک گپے کنگ لوٹاں۔ و گپ چو اے پیمیں کہ زندگی سک وش انت۔ و پدا اے زندگی تہا ہر انسان ءَ را حق است کہ آ وتی زندگی وتی مطابق ءَ بگوازینت۔ ٹولی محمد دولت کویت، گنبد واجہ، دریا دیر گند، پپلی کو بیکو، اگلاوانے، پادا ایوان۔ واجہ بلوچ آباد را کجام ایں؟ جی؟ بلوچ آباد را۔ بیچارے بدل۔ ما شمئے گون گپ ءَ، شما وت ما وت گپ ءَ لگتگے۔ کجا بلوچ آباد؟ ہما بلوچ آباد کہ اودا ہاف والا، شیر والا، کاہ والا، چاہ والا، نا والا، ہی والا، ہا والا، برز مردم، جہل مردم، اے کش مردم، آ کش مردم، باگلی والا، درو جیڑو بند۔ بلوچ آباد اندالے بیگو، بلوچ برباد۔ میرگا و میرے، بلے نام رسول آباد بندن بی۔ چوشی بے ایمانیں مردم ارے، کارا وپر بئی پدا وتا صحیح نکا۔ بیکو۔ پاد نئے وابی۔ اکلاوانی۔ شر گڑا من ننداں، ٹائم پاس کناں، گانا شما گوش داراں۔ ٹائم پاس کناں بیکو۔ دانا ما تو بے۔ دانا ما گینی چی دانا کشے۔ بی اکل اکلاوانی ادا بچار۔ اودا بچار، کیا چارے۔ زبردانے سنگا سرانی میرے۔ بیکو ٹائم پاس کا۔ تو اڑے چیشی کہ ہمے سر درد داتا؟ چی گوشگا حالات؟ ہاں؟ حالات۔ دور دور سنگا۔ دور دات حالات۔ تئی نام ءَ گرگا نہ، مزن جنگی مردمے۔ مئے بچک نند، گانا ای جنے۔ نند گانے گوش دار۔ بیکو۔ گانا بی بی بدل۔ Be be, be be. ترا زنا مات گوار نیست، نشتگے روڈانی سرا من زاہ بات کنگے یا۔ کمے شرم بکا، بے شرم۔ چی شرم نبی یا؟ چی شرم نبی؟ تو زانا بدمعاشی ہے؟ یک جنکے ہمت کا دیما در کے دا آئے کے کوشش کے تو پتہ یہ نہ زاہ بات کنے تاکہ جنین و زاہ کو دین در میں آیا۔ اوپر دستے اسے کہ شرم نبی۔ چابی بھی ترا دا چی گو؟ اشاں بل، اے روچے نہ روچے لازم شر باں۔ ما انی روگے ریڈیو پروگرام ءَ، بلے تو کہ شہر ءَ چہ میتگ ءَ کائے، گڑا جرگہ ءَ لازم برو۔ ہستی کی گڑا ہمودا ملنا۔ واجہ بچا، پسے گون انت۔ نہ شیر دا، نہ چک کاری، مپت ءَ وتارا کرس وار۔ لہتے روچے شما سک ناشری کنگا ئے۔ زی آ ما شتا لوگ ءِ توکا جتا۔ من شمارا وہ حق جندے گوشگایاں۔ اگاں رسول آباد ءَ نندے، گڑا اہدے حفاظتا بکنے۔ اگاں نہ، شما لوٹے کہ من رسول آباد ءِ مردماں نقصان دئیں، گڑا میتگ ءِ جندا درائے بروئے۔ بنندے۔ چون؟ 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 من چہ بن پیرک ءَ اے میتگ ءِ سرکماشاں۔ من پہ اے میتگ ءَ ہر وڑیں جہد ءُ کوشش کتہ۔ من اگاں بلوٹ اتیں، وت یوکتانا فیصلہ کتگا۔ بلے من شمارا اے واسطہ ادا نادینتا یکے شمئے اعتماد و دومی یکجہتی گوں ما ہوار بہ بی۔ پدا شما ہما بتل و اشکتہ کہ سستگیں سواساں پاد نزیری گڑا مردم ء وتی گورا نہ بندی۔ و پدا ہما واجہ جی و جان والا گپ ایں۔ میر گپا تچکاں۔ بزاں ساپ ساپ بگوش۔ انچو گوشاں کہ ہر وتی بارا وت با۔ بلے واجہ ء جی و جانی لوٹی۔ گریب ء بل کہ گریب ایں۔ پدا تو زیئیں بزگ، تئی مات و پتا ادا پہ نندگا جاگہ نہ بیتا۔ منی پتا بزگ بیت۔ تئی پیرکا را ہمدا جاگہ داتے، مرچی تو اتکے منی گوما ہم جواب ہے۔ بچکاں بگرے استے ادا بچ سناتے کش چ مجلسا۔ بدار، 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 بدار۔ جلدی۔ من کس چہ اے دیوان ء مکشی۔ من وت ادا نندگ نہ لوٹاں۔ من اے اوں زاناں کہ تو کجام سیت و نپے پشتا اے دیوان جم داتگ۔ انوں آؤکیں ووٹ و گچینکاری، دومی ہمے پنڈ کہ ترا بلوچ آباد ء جنکانی اسکول ء بندگ ء واستا رستگ انت۔ و ہمے پنڈانی ورگ ء چہ پیمیں منصوبہ بندی بکنے۔ بلے بلوچ آباد ء اسکول بندگ بی، من ترا نئیلیں زرانی ورگا۔ میر، من ترا نئیلیں۔ میر، تو بل سلناٹے آ، میتگ ء مستر توئے، تو ہرچ فیصلہ کنے مارا منظور ایں۔ لہتیں گوک بدبخت بی، گڑا وتی واہند ء گد و پچاں جایگ ء لگی۔ بدبخت بیتا۔ خیر، من بلوچ آباد ء مردماں شمئے باز باز منتواراں کہ شما منا عزت دات۔ او درائیں برادریانی مردم کہ ادا نشتگاں، باندا منی لوگا بیایاں، گپ ہمودا بی۔ من یک انچیں میتگے ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوش انت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ و زر ورگ بئیگ ءَ انت۔ جان بی بی، من وتی کار کو، پوریں دیوان ءِ دیما من وتی گپ دور دا۔ خب، تو ہوں مرچی مزنیں کارے کتا، بلوچ آباد ءِ جنکانی مسئلہ دیما آورتا۔ بچار خدا بخش سناٹا، من انگا لوگا نشتگوں۔ من زاناں مرچی پت چوں کشتگیں کارچا انت۔ من زاناں زالبولانی واسطہ کار کنگ سک گران انت۔ بلے من کہ وتی ہلکے جنکاں گنداں کہ سک لاچار انت۔ زندمان ءِ ہمک پڑا پشکپتگاں۔ ترا دگہ گپے بگوشاں۔ زی ما پروگرام ءِ واسطہ ریڈیو ءَ شتاں۔ گڑا مئے یک رپورٹرے بیمار بوگ ءِ سبب ءَ من ءَ شہر ءِ سول اسپتال ءَ راہ دئیگ بوت۔ ڈاکٹر خدیجہ، من چہ ایف ایم ریڈیو نیمگا چہ تئی کرا اتکگاں۔ ما جنینانی بیماری سرا یک رپورٹے جوڑ کنگ ءَ آں۔ ما اے زانگ لوٹاں کہ مئے ہلکے جنینانی گیشتر بیماری کجام ایں؟ او ڈنا یک جنکے مرتا۔ ما اے زانگ لوٹاں کہ اے جنک ءَ را چی بوتگ کہ مرتگ؟ بچار جان بی بی، من نزاناں من ترا چی بگوشاں۔ بلے من ترا انچو گوشگ لوٹاں کہ اے جنک چہ بلوچ آباد ءَ اتکگ۔ او ایشی ءِ آروس چہ کسان سالی ءَ بوتگ۔ مرچی پمیشکا اے جنک چک مات بوگ ءِ وہد ءَ مرتگ۔ اے مئے میتگ ءِ پنچمی جنین انت کہ چک ءُ مات بوگ ءِ وہدا مریت۔ مئے نیما جنکے چکانا آ رنگ ءَ ورد ءُ وراک دئیگ نہ بی، چو کہ یک بچکے چکے ءَ را دیاں۔ ءُ پدا ہمے کسان سالی ءَ اشانی چک ندارنت، کپاں ءُ ضائع بنت۔ ءُ پدا ہمے وہدا گیشتر مرگ ءِ امکانات بنت۔ من گوشاں سناٹا، ما چی بکنیں؟ ما چی پیما وتی میتگی مسئلہ ءَ دیما بیاریں، جہان ءِ دیما بیاریں؟ جان بی بی، ما یک چورائے آں۔ ما کہ ہر چیزے محسوس کتگ، آئی ءِ سرا گپ جتگ۔ میتگ ءِ مردم درم منی جنگ ءِ دمب ءَ آں۔ ءُ پدا تئی پت ءِ خیال ہمیش کہ اے درائیں چست ءُ ایراں من کنگ ءَ آں۔ ما گوشاں دنیا آزمان ءَ سر انت، ما نشتگ انت یکے ءَ برداشتگ۔ مئے رسم، مئے دود، مئے خاندان۔ جان بی بی، من جنکانی وانگ ءِ گپ جتگ۔ میتگ ءِ درائیں مردم منی سرا دتان درشگ ءَ آں۔ نوں کہ ما جنکانی بیماری ءُ کم عمری ءِ سور ءِ گپا بجنیں، من گوشاں اے درم منا کشنت۔ مئے میتگ ءِ مردم ہر چیزے برداشت کناں۔ گندے کسے جنکانی ناما بگیت، گوشے آزمان آنی سرا کپت۔ تو نزان ئے، پہ یک پدمنتگیں راجے ءَ ربیدگ ءُ رواج گیش سمبھائینگ بنت۔ بلے چو پرچا کناں؟ کدی کدی من ءَ اے سما بی کہ ربیدگانی ٹھیکہ ہمے جنین ءَ زرتگ۔ جان بی بی، منا ببخش، من تئی ہمراہداری کت نہ کناں۔ من شتاں، تو بزانے بلوچ آباد ءِ جنک بزاناں۔ من شتاں۔ برو بزدل، میا گوں من، من نہ لوٹاں تئی کمک۔ ترا چی؟ تئی نہ مات است نہ۔ اگاں تو میتگ ءِ زالبول ءُ جنیناں وتی مات ءُ گوار بلیکتی، گڑا تو کدی ایشاں چو بزگ بوگ ءَ نہ دیستگ ءَ۔ ہو ہاں، ما یک جنکی ءَ گوں وتی پت ءَ جنگ پیڑاتگ۔ ترا گپے بگوشاں، تئی قصور نئی۔ تو وت ہما دگہ مردینانی پیما ہما رواج ءَ مضبوط کنگ لوٹ ئے کہ ہما مردیناں وتی آزادی، بالادستی اور سرپرستی واسطہ جوڑ کتگ۔ ترا ہزار شاباش۔ من تو سہارا مدے۔ من تئی سہارا نہ لوٹی۔ من تو سہارا مدے۔ اے بلائیں ماہ میر تاج محمد ءَ را یک جنکے سہارا بداں۔ نا، من بچار، من وتی پادانی سرا وت اوشتاتگاں۔ من ءَ تو مدار، من ءَ تو مدار، جان بی بی، من ءَ تو مدار۔ من تئی واسطہ کدی ماتے بیتگاں، تئی سر ءَ بوٹ گپتگاں، برے دزگوارے بیتگاں، تئی گپ ءُ گلہ گوش داشتگاں۔ مرچی تو کہ رست ءُ مزن بیتگ ئے، ترا منی عزت ءِ کمیں بھی خیال نیست۔ تو چو چیا کنگ ءَ ئے؟ پدا میتگ ءِ مردم جو میر تاجل ءِ گوما آئی ءِ جنک دارگ نہ بیت۔ در ملک ءِ مردمانی شگان ءَ من ءَ کشت، من ءَ کلاگ آیانی کشت۔ من زندگی تہا یک بلائیں غلطی کتہ، جان بی بی، من ترا کراچی ءَ دیم داتہ۔ تو بروئے اودا منی برات ءِ لوگ ءَ بنندے۔ بلے منی کم عقلیں برات ءَ ترا زرت وانگ ءَ داخل کت۔ ہاں، ہمے تئی کئے ایشی نام؟ ہمے سناٹا۔ اے منی دستا بکپی، من قسم وتی پت ءِ قبر ءَ، من اشی پوستا کشاں، من اشی پوستا کشاں۔ مرگ مجا، ہر روچ نارشتا کدی، سوچا کنے کدی، سورے کنے، مرگ مجا۔ ہاں، تو کئے ادا اوشتاتگے؟ سبزل، تو باز غلط کنگے۔ وتی چکانی مات ءِ گونا، وتی زال ءِ گونا، تو چو ہرے پیما لٹ کشگے ئے۔ اے شریں کارے نہ ایں۔ تو کئے زانا منی لوگ ءِ مسئلہ انت، تو کا دخل بازی کنگے؟ اے تئی لوگ ءِ مسئلہ نہ ایں، اے چاگرد ءِ مسئلہ ایں، اے سماج ءِ مسئلہ ایں، میتگ ءِ مسئلہ ایں۔ باندا ترا چہ دگہ مردماں مسل زیرنت، تو وتی جن و چکا جناں۔ من ترا گپے بگوشی، تو منی براسیں مردمے ئے۔ اگاں ہمے رنگا تئی جنین ترا لٹ بکشیت، گڑا چی گوشئے تو؟ تو چی گو؟ منی جنین منا لٹ بکشی، ہاں؟ تئی وا منی جنین ہما بکشی۔ تئی میتگ ءَ جنکانی اسکول بندگ بوگ ءَ انت۔ منی دل ءَ من وتی میتگ ءِ جنکاں راہ بدیاں وتی اسکول ءَ وانگ ءَ۔ میر سردو، ما انگہ زندگ آں۔ ما وتی زندگی ءَ اسکول ءِ بندگ ءَ نئیلاں۔ کندگ ءَ وَ تو زبر ئے، بلے گپ ءَ اشکن، مرچی من تحصیلدار ءِ دپتر ءَ شتاں۔ اودا ہمے گپ بیگ ءَ کہ ٹینڈر اوں پاس بیتہ۔ ما اے اوں اشکنگ ءَ کہ باندا انجینئر اوں پیداک انت دورے ءَ۔ اے سکیں وشیں گپے۔ او ہاں، وہدے کہ بنپدا برئے گڑا پسے لازم بکش۔ وہدے کہ نوکیں لوگے بنداں، پسے لازم کشاں، ہون ریچاں۔ بنپد ءِ برگ ءَ میر سردو، بنپد ءِ برگ ءَ ما پس نہ کشاں، بلکیں ہون الم رچی۔ بنندے بابا، بنندے۔ ہاں سبزل، چہ گپے؟ سناٹے واجہ جست کن کہ چہ گپے؟ چی بیتہ سناٹا؟ من بس سبزل ءَ را ہمے گوشتگ ات کہ وتی جن ءَ را مجن، اے شریں کارے نہ انت۔ پاد اتکا منا جتگی۔ تو زاناں براک اوباما ئے؟ میتگ ءِ ہر لوگانی مسئلہاں گوں وتا ہوار کن ئے؟ گوں وتی پگلیں چماں؟ اے پیمیں مردماں چہ بترس ئے۔ اشانی چم باز خطرناک آں۔ جی ہو واجہ۔ دینار ءِ چم ہم ہمے وڑ بوتگاں۔ اے وڑیں مردم سک تالوچ باں۔ تو بس کن۔ چو گوک ءِ روت ءِ پیما سندا نہ اوشت ئے، ہر جاگہ وتی پاداں مان دیان ئے۔ بچا سناٹا، من ترا نپس دوست کناں۔ وتا شر کن۔ زالبول، زالبول، وانگ، اسکول، ترقی، اے گپاں یل کن۔ نا تو گڑا من تئی ساہا ہما جاگہا کشاں، گڑا تو زانئے من کئی گوما پاد اڑینتگاں۔ منی ساہ کجا در کئیت، تو اشی پکرا مکن۔ تو وتی پکرا بکن کہ تو چون بزگ بئے۔ پرچا کہ اللہ ءِ لٹ بے آواز انت۔ چی گو تو؟ اللہ ءِ لٹ بے آواز انت۔ منا اللہ ترسا دے۔ سناٹا، من پہ اللہ باز نیکی کتا۔ میتگ ءِ مسیت ءِ بندگ ءِ واسطہ ما بلائیں زمینے داتا، مزنیں۔ اللہ منا چہ باز راضی ایں۔ او میتگ ءِ مسیت ءِ ملہ ءِ تنکا، جزو قرآن شریف، کلا اور دزنمازیانی واسطہ کرو ہم من گتا داتا۔ تو ایشی فکر مکن، منا چہ باز راضی ایں منی خدا۔ بلے تو چے کتا؟ تو چے کتا سناٹا؟ بس یوکتانا پلینڈی؟ پلینڈ۔ من زاناں۔ چے زانے؟ من زاناں ملا تئی، لیڈر تئی، میتگ ءِ مردم تئی، بلے اللہ، اللہ منیگیں۔ من زانیں کہ من وتی اللہ ءَ وش کنگ ءَ اوں۔ من گوشاں مکن انچو ظلم و زوراکی زالبولانی سرا۔ آ ہوں انساناں۔ آہانی جائزیں حقانی پورا کنگ مردین ءِ فرض انت۔ او پدا من زاناں سبزل ءِ مسئلہ چی انت؟ چی انت سبزل ءِ مسئلہ؟ سبزل ءِ مسئلہ ایشی کہ سبزل ءِ جنارا بچکے چک بوگا نہ انت۔ سبزل ءِ چاریں چک جنکاں۔ او سبزل ءَ را سبزل ءِ لوگ ءِ مردم مدام ہمے گپ ءَ گوشنت کہ تئی جن بچکے چک نیاری، تئی جن منوسی۔ او مئے چاگرد ءِ مردینانی پرچا لوٹ بچکے چکے؟ بچک چک بچک بی یا جنک بی، آئی ءِ دوک اللہ تعالی انت۔ او سائنس ہم ہمے گوشیت کہ اودا جنین ءِ ہچ ذمہ داری نہیں یا ہچ قصور نہیں، بلکہ نہ مردین ءِ قصور ہست۔ او سبزل ءَ را ہمے غصہ انت، او تر و پتری وتی جنارا جان۔ آ تنگ کتا، بیزار کتا، طلاق ءِ دھمکی ءَ دنت کہ تاکہ سبزل ءِ جن بتچیت وتی مات ءِ لوگا بروت۔ او اے دگہ نکاحے بکن۔ اے راستی اے میر، اے راستی اے۔ سرپد کا میر اشیا۔ تو بس کن۔ خاموش بے، خاموش بے۔ سبزل، خاموش۔ سبزل، تو یک کارے بکن۔ میتگ ءِ مسیت ءَ اعلان کنائین کہ مرچی ءَ چہ بعد اے علاقہ ءِ تہا ہدا بخش سناٹا ظاہر مہ بی۔ اگاں ظاہر بیت، گڑا شی پاداں پروشیں۔ تو اشکت؟ مردماں، یک ضروری اعلانے اشکنے۔ میر تاجل ءِ حکم انت کہ خدا بخش سناٹا مرچی ءَ چہ پد بلوچ آباد ءَ گندگ بو، آئی ءِ پاداں بپروشے۔ ہاں جان بی بی، من تئی ہمراہ اوں۔ منا تئی پت چاہے بکشی، بلے من پشت ءَ نہ کنزاں۔ جنکانی اسکول بندگ بی، لازم بندگ بی۔ من وتی پت سک بزگ کتگ۔ منا منی پت دل نہ بی۔ منا کار نیست۔ تو چی گوشگ ئے؟ ترا کار نیست؟ نوں کہ گام چست کتا پدا گوشے منا کار نیست۔ آ روچی تو منا چی گو کہ ترا میتگے جنکانی گم پر نیست؟ من کوشش کناں، اگاں زندگ بوتاں۔ منا سما بوگا ایں، من سک رنجگا اوں۔ دیم کرچکاں برتا۔ ہو، اوشتاتگیں آپ مدام شنز بندی۔ منی شہر ءِ تہا اوشتاتگیں آپ اوں۔ ہمدا اوں، اوشتاتگ اوں۔ بس شنز نہ بستا۔ ہاں، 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 بابا چے بیگی؟ ہاں، انجینئر کئے؟ انجینئر، ما اے میتگ ءِ مستراں۔ اے زمین ءَ کہ تو پٹ ءُ ماپ کنگ ءَ ئے، اے زمین منی ایں۔ او من وتی زمین ءَ اسکول ءِ بندگ ءَ نہ دیاں۔ او آ بھی جنکانی اسکول ءِ ہچبر نہ دیاں ئے۔ او اے میتگ ءِ مردم اسکول نہ لوٹاں۔ اشانی تہا یک مردمے انچیں درگیج انجینئر صاحب کہ تئی اسکول ءِ طلبگار بہ بی۔ شریں نا، تو وتی سامان مامان ءَ بزیر، وتی مردماں بزیر، شاباش چک تے ادا چے، برے۔ منا اعتراض ایں۔ من لوٹاں کہ ادا جنکانی اسکول بندگ بہ بی۔ انجینئر صاحب، اے سرا برابر نہ ایں۔ اے کرنٹ لوٹی، بچکاں بریں، ڈی سی ءَ گوں ما وت گپ کناں۔ بریں، شاباش، شاباش، بریں۔ ڈی سی ءِ کرا کہ تو وت روئے، گڑا ما ادا چیا اوشتاتگیں؟ ہاؤ، ہاؤ، اے وا سرا برابر نہ ایں۔ نا، نا، من راست گوشگ ءَ آں، اے سرا برابر نہ ایں۔ شما برے، برے۔ ہاں، چی بیت؟ جان بی بی، تو باز دیر کو۔ مردم ہتکاں شتاں۔ پدا تئی پتا منا مردمانی دماغ گنوک قرار دا۔ گڑا نی چون کنے؟ نو ڈی سی او ءَ درخواست لکھی دئیں۔ برے۔ جان بی بی بچار، تئی پتا ڈی سی او ءِ ہمراہی ءَ مارا اسکول بندگ ءَ نیشت۔ او وت ما وتا نشتاں زر وارتاں۔ من ترا پمشکا ادا لوٹیتا، من ترا گوشگ لوٹاں کہ مئے میتگا دگہ یک سورے بوگا انت۔ دہکان مولداد ءِ جنک کہ آئی ءِ عمر نوکی 12 سال انت او پدا سرجمیں زندگی ءَ بزگ بیت۔ من گوشاں، بیا اے سور ءَ دار ایں۔ تو چی گوش ئے؟ تئی دماغ خراب آں؟ ما یک جنکوکی آں۔ ما چتو سور ءَ داشت کناں؟ چے پیما ڈنا برواں، مردمانی گونا جنگ بکناں؟ ما کت نہ کناں۔ اگاں ما چوش بکناں، منا منی میتگی مردم زاہ و بد کناں۔ منی ابا منا سک ہبر داں۔ او سیمی، مئے خلافا سوشل میڈیا، فیس بک، واٹس اپانی تہا مہلوک رد و بد کناں۔ پرچے کہ آیانی کرا دگہ کار نیست۔ بس نشتگ و تنقید کناں۔ او انچیں تنقید ءَ کناں کہ سر است نہ کہ بن۔ او من جنکی آں۔ ما زانیں، اے تئی دل ءَ نہ آں۔ تو وتی بیرا منا گرگا ئے۔ من نزاناں آ جنک ءِ سور بیت کہ نہ بیت۔ منا واسطہ نیست۔ ناکہ ما کسی سور ءَ داشت کناں۔ من شتاں۔ جان بی بی، تو دگہ ہچ مکن۔ تو باندا ریڈیو ءِ تہا بس ہمے یکیں جارا بجن کہ بلوچ آباد ءِ تہا دگہ یک کسان سالیں جنکے ءِ سور بوگا انت۔ ترا دگہ ہچ کار نیست۔ مئے میتگا دگہ یک سورے بوگا انت۔ دہکان مولداد ءِ جنک کہ آئی ءِ عمر نوکی 12 سال انت او پدا سرجمیں زندگی ءَ بزگ بیت۔ من گوشاں، بیا اے سور ءَ دار ایں۔ ہئو واقعی چیزے کنگ لوٹی۔ آ زندے نئے کہ کسی کارا مئیت۔ من تیار آں۔ چی بکنیں کہ 12 سالی جنک ءِ سورا بداریں؟ مئے کرا چشیں سہولتے نیست کہ ما مہلوک ءِ توار جوڑ بہ بیں۔ بلے مئے کرا سوشل میڈیا استیں، ما پرچا ایشی نیکی کارے واسطہ استعمال مکنیں؟ جان بی بی، تو کہ انٹرنیٹ ءَ کائے نا، سوشل میڈیا ءِ توار جوڑ بئے، تئی پت منا ترا چو ہیدے براک ءَ کشی۔ ہرچی بی، نی مان ترگی نہ ایں۔ تو کش وتی موبائل ءَ، ما وتی گپاں جناں۔ تو ویڈیو اپلوڈ بکن۔ جلدی کن۔ تیار بو۔ من تیار آں۔ تیار ئے؟ ہرچ ملک ءِ تہا انسانانا لہتے بنکی حق استاں۔ بزاں کہ اسپتال، اسکول، روزگار، دگہ باز۔ من ءُ جان بی بی یک انچیں میتگے ءَ نشتگاں کہ ادا زندگی چو سیاہیں گداں ایں او زند چو سیاہیں شپے۔ بلوچ آباد ءِ تہا کسان سالیں جنکانی سور یک نوکیں رواجے۔ او مرچی پدا یک جنکے زندگی آکا ہوار بیت۔ یکے کسانی لیبک پرشاں۔ دہکان مولداد جنک کہ نوکی 12 سال بیتا، مرچی آئی سوری۔ او بایدے سرکار، سول سوسائٹی اے چیزے سرا ایکشن بزیراں او سورا بداراں۔ بس۔ ابا، او ابا، مرچی من تئی پسندیدہ ورگ گراستگ۔ من زاناں ترا سک دوست بنت و مرچی تو ورگ باز ورے۔ من میرا دل سر۔ ابا، من کجام ردے کار کتگ؟ من بس لوٹاں میتگی مردمانی واسطہ اسکول بہ بیت۔ بر ورگاں، من نہ وراں۔ ابا، کم ور، تو دو روچی ورگ ءَ نئے۔ من تئی گراستگیں ورگاں نہ وراں جان بی بی، من ءَ نہ لوٹی تئی خدمت۔ من ءَ افسوز ایں، من اے روچ ءَ چیا گندگ ءَ آں؟ تو پرچا وتی مات ءِ ہمراہی ءَ نہ مرتئے؟ تاجل، من وا زاناں کہ تو منی شکل ءَ چارگ نہ لوٹ ئے۔ بلے ہما جنک کہ کسانی ءَ شما سور داتا و سندھ ءَ راہ داتا، آئی ءَ 40 سال بیگ ءَ ایں۔ آئی ءِ پت ادا کپتا و لاچار ایں، آئی ءَ بلوٹائیں۔ اگاں من ئے بلوٹائیناں گڑا تئی میری ءَ ہچ فائدہ نی۔ سردو، تو وک، تئی وکگا گوں وتی کشکا بدل نہ کناں۔ تو وکاں کن۔ آ رندا زانگ بی کہ کئے وکگا ایں۔ ہاں، ڈی سی صاحب۔ تو سناٹا یل دئے، آ گنوکے۔ تو حالاں بدے، ترا لپاپہ سر بیت۔ بس شر نے گڑا۔ وش انت۔ وش انت۔ چو مکن، ایدو چو مکن۔ خیر انت؟ تو چیا اتکگے منی کرا؟ میر صاحب، 40 سال وتی چک سندھ ءَ سیر دات۔ او۔ آ منی کمکلی بیتا، من وتی چک کسانی ءَ سیر دات۔ آئی ءِ درگیج ءُ آرگ واجہ تئی کارے۔ چیا کہ نی مئے کماش ءُ پیر مرد ءَ ساہ بھروسہ نے۔ نازل ءِ پت، آ روچی کہ تو چک سندھ ءَ دات، تو اے گپ نہ جیڑ ات۔ مرچی کہ 40 سال گوستہ، من نزاناں نازل زندگے کہ مرتہ۔ نی تو منی کرا اتکگے کہ من بشوہازانے۔ خیر، تو جان بی بی؟ جی ابا۔ مرچی ناکو عیدو شام ءَ ہمے دئیں۔ شرے۔ واجہ تو مرچی شام ءَ منی کرا ئے۔ منا کمو کار است، من رواں کمو آرام کناں۔ جی۔ پدا گوں تو حال احوال بی۔ نوں پدا یکے سور انت۔ چوناہا اے چاگرد ما انسان جوڑ کتگاں۔ و پدا ہمے چاگردی رسم ہوں مئے جوڑ کتگیناں۔ یا اللہ۔ واجہ، واجہ، تئی جنک اشی ریڈیو ءَ گپ ءَ۔ مشت و زاہ، بد و شگان، بس پہ زالبولاں؟ پرچا؟ یا اللہ، بر چشیں زندگی ءَ۔ من نفرت کناں وتی زند ءَ چہ۔ واجہ، ما سالونک ءَ زی نکاح ءِ واسطہ بانور ءِ لوگ ءَ برگ ءَ بیتگیں کہ پولیس ءَ اتکا، واجہ سالونک چست کتا، گوشتگی بانور ءِ عمر 12 سال ءَ۔ پدا مرچی بانور ءِ پت ہم چست کتگ واجہ۔ مرچی برتگ؟ جی ہاں واجہ، مرچی برتگ۔ تو پریشان مکن وتا۔ ما انی ایس ایچ او دلجان ءَ را ٹیلیفون کناں، خیر بی۔ واجہ تو مئے میتگ ئے۔ نہ، نہ، بس خیر بی۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے تو، جوڑ وش ئے؟ جوڑاں۔ تو دلجان چون کتا با؟ من چی کتا؟ مرچی چو تو دگہ وڑ ئے۔ دگہ وڑ مردم بی نا کہ تو بغیر جست ءُ پرس ءَ کائے میتگ ءَ، مئے میتگ ءِ مردمان ءَ چست کن ئے، آ بی سیر ءُ وشیانی وہد ءَ۔ بچا میر، تئی جنک ءَ خدابخش سناٹہ ءِ گونا میڈیا ءَ گپ جتا ءُ مارا برزا چی پریشر دئیگ بیتا، ما مجبور بیتگیں، ما گتا بند کتا۔ اگاں ترا ہرچ گپے کنگی ایں، گڑا تو باندا بیا ڈسٹرکٹ کورٹ ءَ، آئی ءِ پیشی ءَ۔ صحیح، صحیح۔ شر۔ غلام رسول۔ جی واجہ۔ تو برو، من وڑے کناں۔ شریں واجہ، گڑا من روگیں، کارا بکن واجہ۔ تو بے فکر بے۔ شریں واجہ۔ شر۔ شریں واجہ۔ مہربانی واجہ۔ شر۔ بچہ ہو سناٹا، تو وتی نام ءِ پیما سناٹا نہ بے؟ من ترا ہر وقت واسطہ سناٹا بکناں؟ کچڑا، تو لانک بستا منی جنکا را پرماتا کہ اسکول ءِ بندگ ءِ گپا میڈیا ءِ دیما بکن تاکہ من بدنام بباں۔ گپا گوش دار، من کدی بھی نہ لوٹاں، کدی بھی نہ لوٹاں کہ منی میتگ ءِ جنک وتی رسماں سرگوز بکناں۔ تو زانئے ادا امریکہ کتا؟ اے بلوچ آبادیں، منی پت پیرکی ہلک۔ میر تاجل، ترسا چہ ساری مات و پتا وتی جنک و چکانی سرا بیسہ کنگ لوٹی۔ تو سرپد ئے؟ مئے میتگ ءِ تہا سالے دو یا سئے جنین مات چک بوہگ ءِ وہد ءَ مرنت۔ چیا مراں؟ پرچا کہ آہانی کسان عمری ءَ آروس دئیگ بیتا۔ او مئے بزگی عیدوک، عیدوک ءِ جنک ءَ مرچی 40 سال ءَ برزیں پہ وت دیم دور سور داتا۔ بلے مرچی کس نزان کجیں، آئی ءِ حالے نیست۔ تو گوگئی ئے، تو نہ دنیاداری ءَ سرپد ئے نہ کہ راجکاری ءَ۔ ما قبائلی مردمیں۔ مارا پشت دیم درست چارگ لوٹی۔ تو منی جنک ءَ را پرچا پرماتا کہ آ اے وڑیں قدمے چست بکن، منی خلاف بہ بی؟ چیا پرماتا تو، ہاں؟ میر تاجل، منا ہچ چیزا کار نیست۔ روچ پہ لنکک چیر دیگ نبی۔ میر، بکشانے، تئی گوما انجوائے کنگا ایں۔ نا، نا، عاشق نا۔ کشگی نئیں۔ گپ باز دیر شتا۔ میڈیا مارا رسوا کن، ایشی ہر کسے کہ بکشی مئے گٹا لوپ بی۔ اے بس سمجھائینگی ایں۔ برتے، برتے، ایشی شکل ءَ ما مگنداں۔ بس نی باز بیتا۔ مرچی سپاہی اتکگاں، منی میتگ ءِ مردم چستش کتگاں۔ منی نی پمن چے عزت پش کپتا؟ منی ننگ، منی ناموس جان بی بی تو رسوا کتا۔ منی رعیت منا نی چے عزت داں؟ پدا مستریں عیب ہمش انت کہ منی جند ءِ جنک ءَ منا پروش داتا۔ جند ءِ جنک ءَ منا پروش داتا۔ ابا، من ترا ہچ پروش نہ داتا ابا، بلکہ من ترا سوبمند کتگ کہ تو دنیا ءَ بگوشے جان بی بی منی چکے، منی جنکے، منی بچکے۔ ابا، ما انسان و انسانیت ءِ واسطہ کار کنگ ءَ ابا۔ من تو زہر بداتیں، بلے وتارا انٹرنیٹ ءَ پرچا داتا؟ پرچا اودا گپ کتا؟ منی جند ءِ عزت، منی میتگ ءِ عزت، درست ختم۔ پدا تو زانے، تو چو سہی ئے، براتا کلو کتا کہ مانی جان بی بی وتی نشان نہ کناں۔ پدا آئی ءَ سانگ پروشتا جان بی بی، اے پمن چکدیں بلائیں عیبے، چکدیں بلائیں عیبے۔ عیب، عیب، چی چی عیبے ابا؟ وانگ عیبے؟ شہر ءَ روگ عیبے؟ موبائل کارمرز کنگ عیبے؟ جنک بیمار بی، ایوکا اسپتال ءَ شت نہ کن، عیبے۔ جان بی بی، مرچی ءَ چہ رند تو منی و من تئی واسطہ مرتگاں۔ تو لحاظ ءِ آپ گواز کتا۔ جان بی بی، تو منا دل ریش کتا، جان بی بی۔ تئی دل منی، من برواں، تو مردماں گوشے جان بی بی مرتگ۔ برو، ہر جا روئے برو۔ من گوشاں، من گوشاں منی جنک مرتا۔ منی جنک یک درچکے بیتا۔ تبد لیواناں کشتا۔ منی جنک یک وابے بیتا۔ من شپاں دیتا، روچا پاد اتکگاں، اودا ہچ نیست۔ اشکتا۔ ابا، اگاں تئی لوٹ ہمیشی، اگاں تئی لوٹ ہمیشی، گڑا من رواں۔ او پدا کدی نیایاں۔ او، او، برو۔ چہ تو گیشتر منی عزت ءَ لیلام مکن۔ برو۔ شر ابا، اگاں تئی لوٹ ہمیشی، گڑا من رواں۔ او کدی نیایاں۔ او تو برو۔ میا، برو۔ منی عزت ءَ گیشتر لیلام مکن۔ من زاناں تئی روگ ءَ رند من ءَ مردم گوشاں کہ تاج محمد ءَ وتی جنک گلینتہ، بلے کمو وہد ءَ بعد آ خاموش باں۔ بلے تو منا ہمروچ کشگ ئے جان بی بی، تو منا ہمروچ کشگ ئے، تو منا ہمروچ کشگ ئے۔ لہتکے ساہساں پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کنگ ہوں نہ باں۔ انچیں کشکے گوشے پاد دیما نہ رو، زندگی ءِ سفر سہب و بیگاہ نہ رو۔ چورئیں زندگی، چورئیں ترانگاں، بے وسیں زندگی، بے وسیں واہگاں۔ ارس و ہوناں ہوار، درد و دوراں بچار، وہد بے زانگی، زند کول و قرار، زند کول و قرار۔ لہتکے ساہساں پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کنگ ہوں نہ باں۔ تاسیاپ وپا زند باری منی، نیکیاں در نئے دل پمیشکا منی۔ دل گاراں بلے انگہ شوہاز باں، دوری و نزدیکی گوں ما ہمراز باں، گوں ما ہمراز باں۔ لہتکے ساہساں پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کنگ ہوں نہ باں۔ بچار چوناں ما سرپداں کہ شما کجام گماں دچارے، بلے ما آ گپا کنگ نہ لوٹاں۔ شما سکیں نیکیں و انسان دوستیں مردمے۔ شمارا گوں ما یک دستبندی کناں، شما چو بکنے، کماشیں عیدک ءِ جنک ءَ شوہاز بکنے۔ شریں؟ اگاں شما اے کارا بکنے، شما بے ثواب نہ بئے۔ خدا بخش سناٹا، عیدک سکیں گریبیں مردے۔ اے باریں روچے چچو رندا وتی چک ءِ گماں تسیت و بود کن۔ شما اے نیکیں کارا بکنے۔ عیدک ہمائیں کہ بلکیں وتی چک نچارت انچو پہ وت دیم سوری دا۔ ہو، ہمے مردیں۔ پرچا کہ اے مرد انی چند روچ ءِ مہمانے۔ اگاں اے وتی جنک ءَ بگندی، بزاں ایشی ءَ جنت دیست۔ گڑا واجہ جنک ءِ ایڈریس، پوٹو، مقام جاہ؟ بچار چوناں ما اشکتگ کہ تھرپارکر ءَ ایں۔ ہمودا سندھیاں گوں سیر داتگ ئے۔ پرچا کہ اے بے عقلاں جنین چک وتی سرا بوجھ سمجھتگاں۔ ہمے واسطہ گتا چم بستگ و جنک چست کتا داتا۔ نی شما چو کنے، منی ہمراہی ءَ برین نا، ما شمئے روگ ءِ بندوبست ءَ کناں۔ شرے؟ نچارے ہچ وتی مال و متا، بس وسرا برواں۔ بلوچ آباد تئی دمک و دمگ بیحال نہ باں ہچبر۔ پمشکا من دل ءِ ساورانا ایوکا برواں۔ وتی درد و گماں سرگوستگاں، من کئی درا برواں۔ وتی درد و گماں سرگوستگاں، من کئی درا برواں۔ کئے ارزا گوش داری، کئے ارزا گوش داری، سر جنانا من کجا برواں۔ وتی درد و گماں سرگوستگاں، من کئی درا برواں۔ وتی درد و گماں سرگوستگاں، من کئی درا برواں۔ علی مولا، مولا، علی مولا۔ علی مولا، مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جہان ءِ غم وتی زرتاں، نزوری کوپگاں رفتاں۔ جہان ءِ غم وتی زرتاں، نزوری کوپگاں رفتاں۔ جہان ءِ غم وتی زرتاں، نزوری کوپگاں رفتاں۔ دل ءِ سوکا وتی مجبور بوتاں، ایوکا برواں۔ دل ءِ سوکا وتی مجبور بوتاں، ایوکا برواں۔ کئے ارزا گوش داری، کئے ارزا گوش داری، سر جنانا من کجا برواں۔ وتی درد و گماں سرگوستگاں، من کئی درا برواں۔ سائیں، ایک بات پوچھوں؟ بہت پریشان پریشان سے لگ رہے ہو۔ گھر سے بھاگ کے آئے ہو؟ شادی کرنا ہے؟ نہیں، نہیں، نہیں بھائی، یہ تو میرا بھائی ہے۔ ہم یہاں پر ایک لڑکی کو ڈھونڈنے آئے ہیں۔ نہیں، یہ جھوٹ بول رہی ہے۔ ہم تھرپارکر کے مور دیکھنے آئے۔ جان بی بی، چی اے ترا؟ اے گپ ہر کسی کرا کنگی نہیں۔ بس دروگ بندگی ایں، دروگ۔ برو وتی روما۔ شرے کہ تو منا حال دا۔ بھائی جان، آپ کا نام کیا ہے؟ ادی، میرا نام ایوب ہے۔ جلدی بیا منی جانی، پہ تو بے قراراں۔ جلدی بیا منی جانی، پہ تو بے قراراں۔ ایوب، تو بلوچی ئے؟ ہو ادی، ما بلوچی آں۔ بلے ما شمئے دراہیں گپ اشکتگاں۔ پریشان مہ بے۔ ایوب، اے تئی وتی جاگہ ایں؟ نا ادی، اے مالک ءِ جاگہ ایں، ما ادا نوکراں۔ وتی مات، پت کانگان؟ سائیں، منی مات مرتگ۔ سائیں، منی پت بھی مرتگ۔ سائیں، منی مات بلوچستان ءَ بوتا۔ سائیں، منی پت سندھی یے۔ او سائیں، منی پت دزی بوتا۔ منی پت ءَ دزی کت او بلوچستان ءَ شو وتا ٹپینتی۔ گڑا سائیں، ہمودا منی مات ءَ گوں ما آروسی کت۔ پدا منی مات ءَ را تھرپارکر آرتے۔ سائیں، منی پت ہر رو نشہ بکن و منی مات ءَ بجن۔ سائیں، منی مات انچو بزگ بوتا، منی مات ءَ را بلک و پیرکانی چارگ ءَ سائیں نہ برتے۔ مئے مردم ایشی مات مہ بی۔ گڑا ایوب، تئی مات ءِ نام چی بوتگ؟ اتی، منی مات ءِ نام شاری بوتگ۔ چیا زاناں؟ ایوب، ما کہ ہما مردم ءِ پٹگ ءَ اتکگیں، آئی ءِ نام نازل انت۔ سائیں، شمارا پوٹو، ایڈریس، بلے ادا وکیل ءُ جج والا کار مہ بی سائیں۔ ارے سائیں، و منی گوٹیں۔ سائیں، گاؤں ما شمارا براں۔ بلے سائیں، ادا درو ہندو نشتگاں، درو سندھی نشتگاں۔ شما وتی گداں بدل کنے، من شمارا براں۔ گڑا ایشی ءِ واسطہ مارا بازار ءَ روگ کپی۔ ہو سائیں، بازار نزدیکیں، من شمارا براں۔ بلے، بلے، ما پیداک اوں۔ سنٹ تو بیہوش کن۔ بیہوش کن، جلدی کن۔ مدد! کوئی ہے یہاں پر؟ نازل کجی؟ ادی، تو نازل آ۔ ما تو بلوچ آباد زانے؟ بلوچ آباد۔ ہاں، زاناں۔ آ، منی میتگ۔ مارا تئی پت ءَ را داتا۔ بیا، بیا، نند، نند۔ نازل، مارا تئی پت ءَ را داتا تئی درگیجگ ءِ واسطہ۔ ما تئی رندا اتکگی۔ منی پت ءَ را داتا۔ انچو ٹیما چہ رند منی پت ءَ را منی یاد اتک۔ منی مات پتا منا یک بوجھ سمجھت۔ من ایشاں سیر کو دا۔ پدا ایشاں منا نہ دیست۔ منا نہ چارتا ایشاں۔ منی خوشی تو ہلاس بیتا۔ نوں من چے کناں؟ من چے کناں بیایا؟ من آیا۔ ما زانیں تئی پتا باز غلط کتا، بلے تو زانے تئی کماش پت تئی چارگ ءِ واسطہ چچو دل آپے۔ میتگ ءِ درستیں مردم ترا یات کناں۔ پہ تئی پتا تئی کسانی ءِ عکس گون انت۔ شپ روچ گریویت، ترا چاریت، یات کن۔ من گوشاں وتی کماش پتا چو مکن۔ بیا ایوب، تو بچار کسے میت۔ جان بی بی تو وت سمجھائینی۔ ما شپ روچ ہمدا تکلیف ءِ توکا۔ شمارا خبرے، منی مردا دگہ سیر کتا۔ ما غلامی توکا ہو، مشن غلامی کنگا ہو، ما باز تکلیف توکا ہو۔ نازل، ما دگہ گپ نزاناں۔ تو بس وتی سامان تیار کن، وتا تیار کن، ما باندا کائیں تئی رندا۔ برے۔ نوں پریشان بوگ نہ لوٹی۔ اشی واسطہ مارا چیزے جیڑگ لوٹی کہ ما چون بکنیں، نازلارا آئی لوگا چہ بکشیں۔ و پدا اے بلائیں شہر تھا ما نازلا چون کشت کنیں؟ اے درو ہماہانی مردماں۔ سائیں، ما زاناں اے درو ہماہانی مردماں۔ سائیں، اے شہر واقعی مزنیں، بلے نازل ءِ گاؤں وا کسانیں۔ بچار خدا بخش سناٹا، ما نازلارا زی گوشتگ کہ باندا ما کایاں تئی رندا، گڑا مارا روگ لوٹی۔ ہدی نازلا ما تھنا کاریں۔ تو وتی زندگی ءَ پرچا خطرہ توکا دور دیئے؟ سائیں، من نازل ءِ واسطہ پمشکا پکر منداں کہ منی مات بھی انچو تڑپتا۔ او من نہ لوٹاں کہ نازل بھی انچو بتڑپی۔ بچار، گپ باز بیتگاں و واد سک کم ایں۔ برے نازل ءَ کاریں۔ برے۔ پادا۔ پادا تو نسرے۔ اے تچ و تاگ بے سوب نہ بوتنت۔ 40 سالا پد بانک نازل لوگا سر کنگ بوت۔ آئی پت گل ات۔ پدا رسول آباد و بلوچ آباد ءِ مردم ہوار بوتنت۔ زاری و ناراضگی درست ہلاس بوتگ اتاں۔ میر تاجل و میر سردکا گوں میتگ ءِ مردماں خدا بخش سناٹا، جان بی بی و نازل وش اتک کتنت۔ منا ببخش جان بی بی۔ من ترا نہ سمجھتا۔ منی چمانی دیما سیاہیں پٹی چادلا بندگ بیتا۔ منی غلطی، من وتی غلطیانی تہا ترا نہ پہمتا۔ بلے مرچی تو انچیں عظیمیں کارے کتا جان بی بی، منی سر تا قیامتا پکر بلندی آئے۔ تو منی واسطہ بلائیں، بلائیں چکے ئے۔ من تئی قدر نہ زانتا، من تئی گناہگار جان بی بی۔ من معاف کن جان بی بی۔ من یک اعلانے کنگ لوٹاں۔ نوں بایدیں بلوچ آباد ءِ مردم بزاناں کہ راج ءُ قوم ہما وہدا ترقی کن، اودا تعصب ءُ پرک نہ بیت۔ بلوچ آباد ءِ مردماں، مرچی من سک باز گلاں، پرچا کہ منی بانکیں جنک پدا لوگ ءَ اتکا۔ او ما ہمے خوشی ءَ پدا دگہ یک جارے جناں۔ زانے چی ئے آ جار؟ آ جار اشیں کہ من ءَ میر تاجل جنکانی اسکول ءِ بندگ ءِ اجازت ءَ دیاں۔ و شمارا پدا دگہ بھی گپے گوشاں۔ جنکانی اسکول زانے کئی نام ءِ سرا بی؟ ہدا بخش سناٹہ۔ جنکانی اسکول ءِ نام ہدا بخش سناٹہ ءِ نام ءَ چی۔ لہتے کسہ گسا پشت کپتا منی، لہتے انچیں گماں یل کنگ ہوں نہ باں۔ انچیں کشکے گوشے پاد دیما نہ رو، زندگی ءِ سفر سہب و بے